الرحمن الرحیم۔ اڄ اساں موجود ہیں وہوا شہر دے وچ، اور جیڑھی شخصیت کولوں اساں پچھلے 2 مہینے کولوں ٹائم گھندے ودے ہاسے، جناب حافظ طاہر قیصرانی صاحب، اڄ الحمدللہ انہیں ساکوں ٹائم ݙے کے ݙتے اور اساں انہیں دے شکر گزار ہیں۔ السلام علیکم حافظ صاحب۔ جی وعلیکم السلام جی۔ حافظ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ دا شکر۔ حافظ صاحب، میرا پہلا سوال ہے تہاݙے کولوں، کیونکہ شارٹ ٹائم ہے، کہ اے جیڑھے تساں فلاحی کم کریندے پئے وے، کیا اپݨے انتخابی حلقے دے وچ ہی کریندے وے یا اپݨے انتخابی حلقے دے ٻاہروں وی کنٹریبیوشن ہوندے تہاݙا؟ الحمدللہ، ایں علاقے دے وچ 2013 کے اساں کم کریندے پئے سے۔ لوکیں دا ذاتی خیال اے ہے کہ فقط حلقے تک اے کم کریندن۔ الحمدللہ، میں خود وی جیڑھلے سیلاب دی کیفیات رہ ڳئن تے کے پی کے دے علاقیں دے وچ وی کم کیتے اور تونسہ دے وچ وی جتھاں جتھاں میں کنے تھی سڳے میں اتھاں کم کیتے۔ اپݨے حلقے دے وچ وی کرینداں، لیکن چونکہ اے حلقہ انتہائی پسماندہ ہے، ٻہوں زیادہ، تاں میݙی ٻہوں زیادہ توجہ اتھاں رہ ویندی ہے۔ لیکن جتنا میں کنے تھی سڳدے، میں ٻئے حلقیں دے وچ وی ضرور کم کرینداں۔ حلقیں کے ہٹ کے میں تاں کراچی اچ، سندھ اچ، بلوچستان دے علاقے، آواران، مشکے اور ایران دے بارڈر تک دے ایریا، بالاکوٹ، آزاد کشمیر اور مختلف علاقہ جات اچ ماضی اچ وی کم کیتے، ہݨ وی کریندے پئے سے۔ تے لوکیں دی ذاتی رائے ہے کہ فقط حلقے اچ کم کریندن، ٻئی جہیں تے نہیں کریندے۔ رہ ڳیا حلقہ 86، میں خود کئی دفعہ وینداں، اگرچہ ٻہوں ساری ڳالھیں ایجھیاں ہوندن کہ لوک اے سمجھیندن کہ بھائی اتھاں نہیں نظر آئے یا کوئی ڳالھ۔ میں خود کئی دفعہ عیدیں دے موقعیں دے اتے جیڑھا میں مناسب سمجھینداں، جتھاں سمجھینداں، خفیہ ونڄ کے تعاون کریندے سے۔ جیڑھی ڳالھیں ساݙی شو تھیندن لوکیں دے سامݨے کہ بھائی اے کم تھئے او، اے ساݙے 100 فیصد کم وچوں فقط 10 فیصد اساݙا شو تھیندے۔ 90 فیصد کم اساں خفیہ ہی کر گھندے سے، لیکن 10 فیصد وی اتنا ہوندے کہ چونکہ او ٻئے سیاسی حضرات کے، او تاں اللہ انہیں کوں جزا ݙیوے، انہیں دی اپݨی پالیسی ہے۔ او 10 فیصد وی اتنا ہوندے کہ لوک اے سمجھیندن اے ہر شے شو کریندے پئن، جبکہ اساں تقریباً 100 فیصد وچوں 10 فیصد ہی شو کریندے رہندے سے۔ اوندا وی مقصد اے ہے کہ لوکیں کوں ترغیب تھیوے اور لوک وی ایں راستے دے اتے آون۔ الحمدللہ، اللہ دے فضل نال مسلسل ساݙے ایں کم کوں ݙیکھݨ دے بعد ٻہوں ساری جائیں دے اتے، ٻہوں ساری وستیاں دے وچ نویں نویں نوجوان رل مل کے اپݨی وستی دی فلاح واسطے کم کریندے پئن اور انہیں کوں کوشش کریندے سے کہ انہیں دی حوصلہ افزائی کروں اور او ایں کم کوں ودھاون۔ اچھا حافظ صاحب، میرا ہک ݙوجھا جیہاں سوال ہے کہ الیکشن 2023 دے اینڈ he تھیون یا 2024 دے سٹارٹ he تھیون، ہݨ ایں حلقے دے وچ حافظ داؤد سلیمانی صاحب، میر بادشاہ قیصرانی صاحب، ممتاز احمد بھٹو صاحب مین جیڑھے کینڈیڈیٹ ہن، انہیں چوں تساں کیندے نال اپݨا مقابلہ کنسیڈ کریندے وے؟ سارے واسطے احترام دا جذبہ ہے۔ بس کجھ مسائل ہن کہ انہیں سارے کوں ٹائم مل چکن اور انہیں دے ٹائم پیریڈ دا سب لوکیں ݙیکھ گھدے کہ کیا کیا کم تھئن۔ ذاتی طور تے اساں کہیں دے مخالف کائنی ہسے، پر ساݙا اے نظریہ ہے کہ ساݙی سرزمین کوں کشے نہیں ملیا اور اساں اپݨے نظریے دے اتے کھڑے سے، اساں سارے نال مقابلہ کریسوں۔ لوک جو فیصلہ کرن، او لوکیں دا معاملہ ہے۔ اچھا، ذرائع دے حوالے نال، حافظ صاحب، میکوں پتہ لڳا کہ 2018 دے الیکشن ہی تہاݙا جے یو آئی فے دے کٹھے ہک پیچ اپ تھیا۔ تساں آزاد حیثیت نال الیکشن لڑیا وے، لیکن جے یو آئی فے دی سپورٹ we شامل ہئی کہ تساں جیت کے جے یو آئی فے دے وچ باقاعدہ اعلان کرݨا اور ونڄݨے آوے۔ جمعیت علماء اسلام دے جتنے لوک ہن، میں انہیں سارے کوں قدر دی نگاہ نال وی ݙیہداں، ساݙا کوئی اختلاف کائنی، پر ایجھی کوئی ڳالھ طے کائنی تھئی۔ انہیں کجھ جہیں تے ساݙی حمایت کیتی ہئی، اساں وی کجھ جہیں دے اتے انہیں دی حمایت کیتی ہئی۔ باقاعدہ اے سوچݨا کہ میں جیت کے اتھاں ونڄݨا ہا، تے اے لوکیں دی سوچ ہے، لیکن ایویں کائنی۔ اچھا حافظ صاحب، ہک ذرائع نال میکوں پتہ چلے کہ تہاݙے وݙے بھائی مفتی زبیر صاحب ہوݨی قادر مندوخیل والی سیٹ دے اتے کراچی دے وچ الیکشن سٹینڈ کریندے پئن ایم این اے دا۔ کراچی دے وچ قادر مندوخیل صاحب ایم این اے رہ ڳئن۔ کراچی اچ ساݙا چونکہ ہک ٻہوں وݙا سیٹ اپ ہے، میݙی اپݨی پیدائش وی کراچی کے ہے اور ساری زندگی ساݙی اتھاں گزری ہے۔ بہرحال، اتھاں کجھ ذرائع دی طرفوں کے کجھ معاملات اور کجھ ڳالھ بات ساݙی چلدی پئی ہے۔ ݙیکھو، وقت دے اتے فیصلہ کریسوں، پر ساݙے وݙے بھائی کݙاہیں الیکشن دی طرف نہ آسن۔ او ایں ٹائم وی نظریاتی کونسل، اسلامی نظریاتی کونسل ممبر ہن اور اللہ نے ویسے انہیں کوں ٻہوں کجھ ݙتا ہوئے۔ تاں ادارہ ساݙا فیصلہ کریسی، او کہیں بھائی دے بارے اچ یا ادارے دے کہیں فرد دے بارے اچ، او ٹائم دے اتے فیصلہ سامݨے آ ویسی۔ اچھا حافظ صاحب، اتھاں سماجی فلاحی کم تساں کریندے پئے وے، مطلب کتھائیں واٹر the issue آ ڳئے، کتھائیں بجلی the issue آ ڳئے، یا کوئی سولر پلیٹاں، یہ وہ جتنا تہاݙے کولوں تھی سڳدے کریندے وے۔ لیکن 2023-24 دا انتخابی سلوگن کیا ہے کہ تساں مین پراجیکٹ ایں وہوے کوں یا ایں پورے حلقے کوں کینجھا مین پراجیکٹ ݙیوݨ چاہندے وے؟ ݙیکھو، ساݙے ایں پورے علاقے دے وچ محرومیاں اتنی زیادہ ہن کہ میں کہیں ہک دا ناں چاواں تاں اوندے نال پوری داستان ہے، ٹھیک ہے۔ میں جے سمجھینداں وہووا اور اوندے مضافات ٻہوں وݙے علاقے، کافی سارے علاقہ جات ایجھے ہن جیڑھے ایں ٹائم شہری زندگی کے کٹے پئن، انہیں کوں شہری زندگی دے وچ گھن کے آوݨے۔ راستے کائنی، پاݨی دے ٻہوں سارے مسائل ہن، ایجوکیشن دے مسائل ہن، صحت دے حوالے نال کافی سارے مسائل ہن۔ تاں انشاءاللہ کوشش ہوسی کہ اللہ نے اگر ساکوں موقع ݙتا تاں اساں انہیں ساریں دے اتے کم کریسوں۔ میں ریاست کے جو کجھ ملسی اوندے اتے وی، اور ریاست کے ہٹ کے وی میݙے اپݨے تعلقات کے پہلے وی کریندا پیاں، اڳوں وی کریساں۔ میݙا نظریہ ہے کہ میں ایں سرزمین کوں فائدہ ݙیواں، اوں فائدے دی خاطر جتھاں جیڑھی شے مناسب سمجھیساں، او کریساں، پہلے وی کریندا پیاں جی۔ اچھا حافظ صاحب، ہک آخری سوال ہے میݙا کہ ہک تحصیل دی موومنٹ چلدی رہ ڳئی ہے اور اتھاں موجود ہن سردار جمشید خان کھتران صاحب جیڑھے بانی تحریک وہووا ہن سئیں۔ تاں اقتدار اچ آ کے تساں کتنی سطح تک ایں سسٹم کوں ہائی لائٹ کریسو کہ چونکہ وہووا ہک تحصیل دی آبادی جتنا شہر ہے کہ اے تحصیل بݨ ونڄے تاکہ تحصیل بݨݨ نال انہیں جیڑھے معاملات ہن او چلن، تساں مطلب انہیں اچ کتنی حد تک کنٹریبیوٹ کریسو سئیں؟ میں 2 سال یونین کونسل چیئرمین رہاں۔ ضلع کونسل دے وچ میں ہمیشہ ڳالھ بات ایں حوالے نال چلائی ہے، میݙی کئی ساری تقریراں وی موجود ہن۔ اگر اللہ نے موقع ݙتا تاں انشاءاللہ آوازاں سݨسو تساں۔ ٻہوں شکریہ حافظ صاحب۔ چونکہ نماز the time ہے، انشاءاللہ ولا کݙاہیں نشست لیسوں حافظ صاحب نال۔ اللہ حافظ و ناصر۔